هاي صور الشهداء، موكب الشهداء، ابدوا صورهم. يعني طلع عليهم، اي والله يعني طلع عليهم. هاي مواكب احترقت، سوي دول انتال خسر.